बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि या मौलाना या साहिबल अस्रि वज़्ज़मान। यंतहा रोज़ादारान अज़ीज़ मोमिनीन मोमिनात खिदमत अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। तआत इबादत यौम कबूल इंशाअल्लाह। मतंगा अर्ज़सुन के माह मुबारक रमज़ानी रहमत व बरक़ात ख़ासा शामिल हाल छायत पे मिंगना ची बार वशाइन जो चिदुक पर वशाइन शराइत कुन चीन ज़रबना रोज़े के सुम बयान बस रोज़े जो दो रोज़ा ये बदनी ngati दियानल ताऊ दियाज़ाचा थुंचा दनाव निशी त्यांगना रोज़ा दुकपा दुलेग सिना कमतरीन मरहला ये रोज़ा इन रोज़े के रोज़ा ये अज़वी ngati शस्न शलून मिगनाल चेना नाना दोन गंगमा रोज़ा दुकपा दुनिया सिरसी पल्ले गेन लाइन वसुमी रिसी रोज़ा ये कल्बी ngati स्निंग पो देचिक स्निंग खराब बायुत पी चीज़ात मिसले हसद ना तकब्बुर ना गुरूर ना खुरी अदी सिफ़ात नफ्सी व कल्बी सिफ़ात रज़ीला की योतन गैर खुदा लसिंचिंग मयुत पो देश त्यां रुगना रोज़ा जगपा ज़गक से दुकपा दू लेग से न बाला तरीन मरहला रोज़ा इन दी मरातिब कुनी हिसाब का खुदा ये दे बरक़ात न रहमत कुनी शित्यांग नस्केते दने मुनासिबत हिसाब पे का बहरमन छचाई छाना रोज़ा ये कल्बी दी बारंग दिनी अंगस इंशाअल्लाह झुंचिक मतालिब एक अर्ज़बत कि लेग से न अता मुहिमिन इंसानी शस्न शलू मिगना चेना लकपना कंगमना ची आज़ाए जवारही व ची जवानही तमाम गंग में नसक बसिक छछइन मयुत पे उज़्वे व रवायात मुताबिक देना स्निंग पोइन जिस तरह तंग दी से अर्दों पे कना खुदा तबारक व तआला ये कि क़दएक खुरी नंग ज़रे खाना खुदा ज़रे बैतुल्लाह ज़रे इंतखाब बसंगरदम बछासुंग शराफत खातिर कि खाना काबा इनंग दवन चोसला इंसानी शस्न शलूनी शित्यान उगना रवायत मुताबिक जुस चिक खुदा सरदम्स दो खुरी हरम इनवान पे का अलकल्बु हरमुल्लाह मिगी बारंग मायोसिद ने बारंग ज़बानी बारंग दून गंगमा खुदा ये मखलूक खुदा सल्लन जुक बसुंखन लेकिन देंग न दिस्निंग पो दी शराफत पे मिंगना अलकल्बु हरमुल्लाह दिस्निंग पो खुदा ये हरमिन रवायत युद फला तुस्किन हरम अल्लाह गैर अल्लाह दो खुदा ये हरम छाना दी हरीम पेनुक खुदा चांगत जुक शुक पर गोज व खुदा जुक शुक जरखन कुन गैर खुदा लदेंग नु खेरेस दुख समतुं पस छाना रोज़ा कल्बी यानी दवा हर वक़्त दो सिर्फ माह मुबारक रमज़ान से नुगमिन दी रोज़ा पुंग तंगा हर ज़मान यानु खुदा इरसा मज़ाद पुसंगती के न चस्पयुत पिचीशिगिन रोज़ा बदनी ज़चा न थूचा न दो खुलासा छचा इन वाजिब पो माह मुबारक रमज़ान यानुक अम्मा रोज़ा आदान जवारे व रोज़ा कल्बी दुला ज़मान खाशिक नता महदूद में मुअय्यन में कि हर ज़मान यानु खुदा इरसंग मज़ाद पुस चस पसुंग मयुद पी रोज़े गिन लिज़ा अंगतस कोशिश बार वशाइन माह मुबारक रमज़ान यानु कि एक नो तमरीन बायुद पी इंसान चुआयुद पी इंसान इरादा कवी बायुद पी ngata फुर्सत चिगिनंग कि फ़लसफ़ा ना हिकमत कुनंग न चिचिक रोज़ा वाजिब बायुद पी दनाव इनंग दिकन इस्तिफ़ादा बस कुल साल पो अदी रोज़ा कल्बी न जवारही अदी हालत पुरान क्यों मयुद पे कुदरत पे ईजाद बार वशाइन खुदा एक न दो चल बर वशाइन अजीज़ान खुदा ये बरक़ात न खुदा ये रहमत कुन बुजुर्गान कुन इस नमखोरी के तशबीह ना चाहिए मिसले नमखोर चिन चोशिक इंसान मिसले ज़मीन न चोशिगिन छाना खुदा ये नमखोर यूं में वक़्त अनुक नतंगा बारान यूं में वक़्त अनुक दी से कताआत कुन गंगमा आया दी नमखोर पेशी त्यां रुगना नमखोर फोकचा इना बहरमन छचा इना दी हिसाब पे के ज़मीन कदासुम छचा इन कस्म सुम ज़मीन कस्म चिची ग्योद मन असलन नमखोर फोक पमित नमखोर दे के मन फोकचा मिन
مثلا در ننگ کنی که آتی تھوک تان سیوت یا شید وید تان سے مانع ایجاد بسیوت خدای شیطان نگنا دخنم پز نمکر تانید باران تانید اما ده مانع پیوت پانا ده یوک پیوت کنسه که نمکر فقچه اینا جو فقچه مین نیسی ریسی زمین قسم چگیوت نمکر ده که اونچه این بارش ده که فقچه این باران لیکن من منگمیک تنچه مین نمکر پیشتان کمیک استفاده سونسی اونچه مین دوگاو این مثلا بعض سایون دنگاتی لیک سنان رنته این موید پی سایون چین ردا چوس دونی خطوط پو بانسیون چین اما نمکر چهد پانازو ارکوانا من نمکر مایون خاننا چوس مانگمیک دن همیشه من جوده سومیریسی اما سه قسم چیگود لیک سن حساین موید پی نروم این موید پی سا دوس لیک سن نمکر پو لقمو بسید هنچاین جذب بچاین از که سون چیکتان نسانا دیشی تانگنا فایده لنچاین غطا فایده کری ده محصول پو فین ستان چاین چانا خدای برکاتنا رحمت کن سرزمین انسان سرزمین قلب انسان نسبت لان انسان دیسمین پو که حقیقتی که خدای رحمت نا برکات کن ادیسمین پہ حساب پہ کیوں چاین سنین قسم سمیود پیغمبر مکرم اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم فیقبز روایت چنک سلم ولد القلب ثلاثة انواع سنین قسم سمیود سنین چیچیگیود قلب مشغول بالدنیا سنین چیک فقط گرفتاریود دنیا یعنی حب دنیا تمام مقام نہ منصب نہ دینا دنیا پہ زچا نہ تھونچا نہ تمام ارادہ پگنگما سنین چنگ سیو دنیا لا اب دی سنین پو دنیا لا سنین چنگ مچانا مشغول بے دنیا چھانا کھویں حسد آیوں چین تکبر آیوں چین نفاق آیوں چین ادی پلید ان میود پی رزیلہ ان میود پی دے صفات کن کھوریوت یود پنا دو مثل دینا شیر نہ تھوک پنا چوکسین جیا اصلا دونی که خدای رحمت خاص نازل چھچمین دیشی تیانا کلن بے بحرالو شاین نیسی ریسی قلب مشغول بالعقبا سنین چیگیوت کی دو چنگ سیوت مشغول یود چینوک آخرت امور کنیانوک قبر نا حساب نا کتاب نا بحش نا جہنم نا دنیا کنر گل چاین خلاصہ دنیا لسنین چنگ ممت سنین پیوت آخرت طرف لا خب دی بارن کسل ملت فلاحو الدرجات العلا دی سنین پوکھریوت کھن پہ فرز درجات حضلوکس ان میوت پہ درجایوت لیکن بعض ہم خدای رحمت برکات خاص کن نازل چھا بحرمن چھاولا من منگمیک درنگ فائدہ لنچمین دو مثل ادی چون چی خرنٹے رسا چوسپو دے خطوط پز نمکھر رگالن چھد دے ہوس تھنت لیکن من منگمیک جذبہ میں تھن میں دو چوشک اما سمیری سسنی پو قلب مشغول بالمولا تسنی پو ان کہ فقط مشغول دوگے درائیں مولا پہ باریں لوگ نیلدن چکھن خالق پس چیزیں رندوک خدای رضایت و خداس مولا بستانس پیوت پی پیغمبرنا ائمہ علیہم السلام اہل بیت معصومین علیہم السلام اس چیزیں رندوک فقط مشغولت ادونیانوک ہم نہ غم پچیوت ادیر انچن کنے رضایت نہ رلکس پکا صبح نکھری بحش نہ جہنم نہ حور نہ دونن حتی منگمیک کوئی بارن اہمیت میں جکھواں قلب مشغول بالمولا دوسروں کا تو پیغمبر فقپس کا سلم ولد فلاحو الدنیا والعقبہ والمولا دسیں پلا ہم دنیا سایوت ہم عقبان آخرت پسایوت و دے کسنانے مولا پسایوت دسیں پلا مولا خدای سنگ مزاد پی رضایت نہ رلکس پو دو خوران بحش نہ دے نعمت کن بسنگ خوران چھو بالاتر ان میت پی لیکن ارزشمن ان میت پی نعمت چکن سک چاند دیس نینگ پہ مالک کا تو سونا کا تو کس نینگ پہ فقط نس مولا جک شکتوک مولا رضایت پو نز لگا کھونوک ادو کا تو ہم نغم سونا کا تو نیدے وقت پہنو خدای دبرکات نہ رحمات خاص کو نشتانوک نا لیکن بحرمن چھچا انسک خوز خدای ناراضگی ان میت پی د چیزات کنی طرف لا توجه بچا منسک دونن گنبجق پاونا ارجوخ سنبینوک سکرچا منسک
واقعا روایت غتایود اسکیا شی سلجوک په که بهش نه جهنمی بر پیغمبر سم شگیود ادینو گیراننگی مولا کن ایمان نرسه كنت خاش عيان كن مجلس تشكيل تغجين فسسان مولا أبي عبد الله الحسيني في حقنا سبيراتان ما يد بي حديثنا صحبت با يد بي إجازت حبچين درینچان کنی حقیقت نور کن ظاهر چھانا ادی وقت پیانوک دینارک سرور نتھدکیک دیش عیان کن محبین کنیانو گونچاین کہ اصلاً بہشر جچاین ادی وقت پیان بہشر جچاین لجو بهشتیان یود پی حور کن ندونیس یا بهشتیان جوان ده چه خدمتی من نجاقسیوتان دونیس پتین تانج شخمه بسی نچان شوغه انو یود نچان انتظار انو یود شخمه بسی یون زرچی اما یون مینسوک ادی فرین پتون مانا دن آرک دیرین چان کنی اهل بیت کنی نور پتون سے سپیرا زرچا دی سپیرا زرچا سپی لذت نپروت پیون مچانا اصلا کھوئی زر بسپیراون لتوجه بامل لو حور چین بهش چین غچان بهش باسنگ بالاترین موید پی نعمت پیکا تونه یود زره چانه انشاءالله دیس نینگ پو ادی حالت پو اتینو کیون موید پی کوشش بارگوشا انسوک دے عزیز آیت اللہ پہ کسل کی خدمت لیون شخص چک کہ جنگا نصیحت چک بس قرآن شنکن انکن نا نصیحت چک بس زربانا ده عالم پوستیس کی یری پیشاب و یری لاس پوچین یرشی بعد زربانا ارزا بس جنگا شنکن بعد nga najjarin zgona de barban chokhan dochos zerbana de alim pos arza bas zgona barban mana mangucho se duktu yar zering sapa zerbana arza bas jungaz mana mango basit ni pisha podunna jana najjari puin bin zerbana de shakhsiyat pos de ayatullah pos kasalmos yaris gulang yaris ning polang zgoik cho setaya me ngi nasihat po yarang adiawin de chingatin nanga yang gun mijuk shuk piming na zgo chetang yadon la barban takatang khulas zgo daw na chosla le shakhas ngatis ning pe farisan zgo ek duk par washain zgo ek char washain ta inki disning pe malik po min khan kun ngatis denuk mijuk shuk to faqat sning pe malik po khuda juk shuk po piming na zgo ek qarar tang mar washain wadi zgo ek rang darban base چوکیدار بس دک پر وشاین خدای باری الہ دفرد مچن الزی حق نرسن از گغت دفرد مچن الزی حقیقی روزا دو کن کنی حق نرسن از گغت فسسان واسطه فید مولا امام زمانی فق پی حق نرسن از گغت دفرد مچن الزی حقیقی برکات رحمات خاص شامل حال چکن کنی شیطان غچن قرار تو یا اللہ خدای غچی روزان صرف تخشان از کمشان ده چیزات کنی شیطان روزا دو چس پیکسنانه روزای عضوی بلکہ روزای قلبی غچنگنگ ما نصیب شزد بزیا اللہ مولا امام زبانی فقی ظہورا تعجیل شزد بزیا اللہ اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان واجعلنا من خير أعوانه وأنصاره والسلام عليكم ورحمة الله وبركاته التماس دعاء